عليڪم دوستو مجتبيٰ تنيو حاضر آهيان چينل آهي مجتبيٰ تنيو آفيشل جن دوستن اڃا تائين چينل کي سبسڪرائب نه ڪيو انهن کي گذارش ڪندس ته هن چينل کي سبسڪرائب ڪيو بيل آئيڪن جو بٽڻ کي دٻايو ۽ جيڪو آهي سو مون کي سپورٽ ڪيو مهرباني دوستو اڄوڪو جيڪو مزاح مضمون جو عنوان آهي جيڪو ٽاپڪ آهي اهو اسان سيارو اچي رهيو آهي سيارو ڏسو پيا سيارو پيو اچي ان حساب سان ٽاپڪ رکيو آهي وينجڻ سٺي ڳالهه آهي ته عرض ڪيو آهي ته مڃان ٿو ته سيارو ٿو اچي جسم کي ڏڪائڻ وارو ٿو اچي مڃان ٿو ته سيارو ٿو اچي جسم کي ڏڪائڻ وارو ٿو اچي پر پاڻي کان ڊڄڻ اجايو خيال آ وينج سهڻا وينجڻ سٺي ڳالهه آ دوستو وينجڻ هڪ سٺي عادت آ اگر توهان روز وينجو ته روز وينجي ڪري اڇا اجرا ٿي سگهو ٿا پر اها آفر سانورن ماڻهن لاء ڪونهي ڪا البته سانورا ماڻهو جيڪو آ سو وينجي ڪري اڇا اجرا ته ڪونه ٿا ٿي سگهن باقي صاف سٿرا ٿي سگهن ٿا ۽ صفائي چوندا آهن ته نصف ايمان آ پر ياد رهي ته اها صفائي هٿ جي صفائي نه هجي اگر ائين ٿيو ته توهان کي پوليس کي توهان سان پيار ٿي ويندو ۽ چوندا آهن ته پوليس جي پيار کان ۽ پوليس جي مار کان هر شريف ماڻهو بچڻ جي ڀرپور ڪوشش ڪندو آهي اڇا هڪڙي ڳالهه ذهن ۾ ويهاري ڇڏيو ته پوليس جو وينجهڻ سان پري پري تائين ڪو تعلق ڪونهي ها البته پوليس ڌوٻي وارو ڪم ڪڏهن ڪڏهن ڪري وٺندي آهي يعني ڪي ڌلائي ڪري وٺندي آهي پنهنجو ٽاپڪ جيڪو آهي پوليس ڪونهي تنهن لاء پوليس تي وڌيڪ ڪونه ڳالهائينداسين تنهن ڪري واپس اسان هٿ ڌوئي وينجهڻ جي پويان ٿا پئون. روز وينجهڻ وارو ماڻهو اگر ڪڏهن نه وينجهي ته ان کي جسم ۾ پٽ ٿيندي آهي. پٽ ته جسم ۾ هيروئني کي به ٿيندي آهي پر هيروئني روز ته ڇڏيو سڄي زندگي ۾ ڪڏهن ڪونه وينجهندو آهي. اگر ڪو شادي شده ماڻهو روز صبح جو سوير اٿي وينجهندو ته ماڻهو ان تي گهڻا ماڻهو ان تي شڪ ڪندا آهن هه وينجهي ٿو ڇا ڳالهه آهي پر اگر ڪو ڇڙو ماڻهو وينجهندو آهي ته ان کي چوندا آهن ڀلي وينجهي پر رکو پر رکو ڇو ته هڪ ريسرچ جي مطابق شادي شده ماڻهن جي نسبت ڇڙا ماڻهو وڌيڪ صابڻ ۽ شيمپو استعمال ڪندا آهن. هيئن کڻي چئجي ته صابڻ ۽ شيمپون جون فيڪٽريون زياده منافعي ۾ ڇڙن جي ڪري آهن ته ان ڳالهه ۾ ڪا واڌ نه ٿيندي. سياري ۾ وينجهڻ ڪنهن بهادري کان گهٽ ڪونهي. مان سمجهان ٿو ته جيڪو انسان سياري ۾ صبح جو سوير ٿڌي پاڻي سان وينجهي سگهي ٿو اهو دنيا ۾ انقلاب آڻي سگهي ٿو پر شرط اهو آهي ته اهو شادي شده نه هجي. اجازت ڏجو مونکي وري ملنداسين الله حافظ bye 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 subscribe ڪيو السلام عليڪم السلام ان کي ڊائل ڪيو يعني کہ ڊائل ته نٿا ڪري سگهو موبائل ٽوري بٽڻ نظير نظر اچي رهيو آهي نظير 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 ڇا هوندو آهي يار بٽڻ دٻيل آهي دٻيل ڪنا هوندو تان دٻائيندو آهي چينل آهي ور آفيشل جن اڙي ڪلڙيو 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 هلون ٿا ٽاپڪ جي طرف عرض ڪيو آهي ته وينجڻ دوستو روز وينجڻ وينجڻ